جی دوستو، السلام علیکم۔ وقت بے شک بادشاہ دا ہک سجا دربار ہے۔ وقت بے شک بادشاہ دا ہک سجا دربار ہے۔ زندگانی ناگہانی ہک مصیبت بار ہے۔ راہ یا رستے منزلاں ہک امتحان ہن دوستا۔ راہ یا رستے منزلاں ہک امتحان ہن دوستا۔ سیڑھ توں جو نئیں ݙریا، بس اوندی کشتی پار ہے۔ بڑا خوبصورت شعر ہے سئیں۔ راہ یا رستے منزلاں ہک امتحان ہن دوستا۔ راہ یا رستے منزلاں ہک امتحان ہن دوستا۔ سیڑھ توں جو نئیں ݙریا، بس اوندی کشتی پار ہے۔ ایویں لڳدے وت کوئی فرعون آ ڳئے بھوئیں اتے۔ ایویں لڳدے وت کوئی فرعون آ ڳئے بھوئیں اتے۔ وقت دی گردش دے وچ اٹکی کھڑی دستار ہے۔ کل نفس فلسفہ ہے پڑھ گھدے تے من گھدے۔ کل نفس فلسفہ ہے پڑھ گھدے تے من گھدے۔ ہے بقا حاصل جیکوں تیݙا شرر کردار ہے۔ مقطع ایسی خوبصورت، کل نفس فلسفہ ہے پڑھ گھدے تے من گھدے۔ کل نفس فلسفہ ہے پڑھ گھدے تے من گھدے۔ ہے بقا حاصل جیکوں تیݙا شرر کردار ہے۔ سوچ ہاں کیا سماج منگدا پئے۔ سوچ ہاں کیا سماج منگدا پئے، وقت وکھرا رواج منگدا پئے۔ وت غریبیں تے خوف طاری ہے، ظلم وت ہݨ وہاج منگدا پئے۔ شہر دا سلطان کیݙا ظالم ہے، شہر دا سلطان کیݙا ظالم ہے، زندگی دا خراج منگدا پئے۔ کیوں تعصب دی بھا ہے سینے دے وچ، کیوں تعصب دی بھا ہے سینے دے وچ، نرم لہجہ مزاج منگدا پئے۔ ستم کوں سولی چڑھاوݨے شرر، ستم کوں سولی چڑھاوݨے شرر، زمانہ احتجاج منگدا پئے۔ سوہݨی جیہی غزل اسیں پڑھدے ہیں۔ ادھ ادھورے جئیں خواب ملݨے ہن، زندگی کوں عذاب ملݨے ہن۔ میݙے سوچیں دا گھر ڈھا چھوڑی، تیکوں کیڑھے ثواب ملݨے ہن۔ دل تے ضربیں دی کاری ہے، ایݙے اوکھے اعصاب ملݨے ہن۔ دل تے ضربیں دی کاری ہے، ایݙے اوکھے حساب ملݨے ہن۔ ہݨ تاں اوں جا جنون لاتھا ہے، جیڑھی جا تے جناب ملݨے ہن۔ میݙی قسمت شرر حیاتی کوں، ہجر تیݙے دے باب ملݨے ہن۔ قاضی بشیر احمد ساہی، درویش من صوفی شاعر ہن۔ اڄ انہیں دی شاعری پڑھدے ہیں۔ کرتوت نثاراں پہ مفہور مسلمان، کرتوت نثاراں پر مفہور مسلمان، تفسیر مغربی سے معیوب مسلمان۔ کار یہودی ہوں، اشرار ہنودی ہوں، الزام مفاسد میں مطلوب مسلمان۔ منصب سفاکی سے اغیار ہیں ذیشان، وصف شرارت سے مغلوب ہے مسلمان۔ کار طاغوتی میں اغیار ہیں آزاد، لغزش ناداں پہ مصلوب مسلماں ہے۔ مفرور مسلماں یا زینت زنداں ہے، کہیں گوشہ نشیں ہی مکتوب مسلماں ہے۔ وسائل قدرت کیوں وقف مسلماں ہوں، وسائل قدرت کیوں وقف مسلماں ہوں، غاصب جہاں سارا مسلوب مسلماں ہے۔ امن کی خاطر ہے بارش بارود، ہر سمت نظارہ کر مضروب مسلمان۔ ٹکرائے ستم ساز سے جب غیرت غیور، تو مسدود و محدود ہو غنیم کا غرور۔ عروج پہ آتی ہے جب غارت غاصب، غاصب اسی وقت ہوا کرتا ہے مقہور۔ عیاری ہو، مکاری ہو یا موقع پرستی، غیبت کی ذلالت بھی شیطان کا منشور۔ جی دوستو، شیئر کریسو تاکہ سارے دوست کٹھے تھیون۔ بیوی بنی آقا تو خادم بنا خاوند، اک مغز کو چاٹے، اک منہ رکھے بند۔ آداب فرزندی جو نہیں یاد کسی کو، باپ بنا بیٹھا ہے حالانکہ ہے فرزند۔ اب کارستانی کو کہو کار فلاحی، ہے دستور اسلامی میں فسطائی کا پیوند۔ ملامت کو مقدر سمجھتا ہے کرم صاحب، قدح رسائی پہ رضامند ہے ہر چند۔ یہ سرمایہ ملت ہے اب مال غنیمت، یہ سرمایہ ملت ہے اب مال غنیمت۔ افسر بھی ہے خوشحال، نوکر بھی ہے خرسند۔ اللہ کے سوا کوئی فراخی نہیں دیتا، چاہے تو سمندر کوزہ میں کرے بند۔ گزند پہ غوغا کیا کرتا ہے باطل، گزند بھی آئے تو صابر کرنے آنا۔ جی دوستو، السلام علیکم۔